حکم تھوڑے سارے گانے قرآن ساری ہدایت کرنا نازل ہوئے مگر ایک درود ہے جڑا میرے اللہ نے پہلے پڑھیا ہے وقت ملائکہ تو پڑھا تے موڑ بندیاں نوں آکھیا اس پڑھن کان سارے انہیں نسو آکھیا زد نال آیت بھیجی سو ایمان والے پڑھو جڑے بے ایمان ہو کم از کم تانوں پڑھ دیاں شرم تا آوے اور صرف پڑھن دا نہیں ویسلمو تسلیما پہلے تسلیم دا حکم ہے تسلیم نال صلوات پڑھو میرے تائیں اپڑے قبل اس دے کے ذکر دی ابتدا کرا فضائل دی حکا سطر سناونی ہے ویکھو ہی نہیں جنہاں نوں ویکھایا بندے دی عزت وجی ونے ویکھنا نہیں ذکر در ویکھو میں کہ پیا نا دنیا تے بے عیب جی ایک فضائل علی دی سطر نا تے آ تے حکا تے شام تے سوچی رکھیا ہے بندے علی بندیاں نوں دسین دے کیویں گنتا پڑھن نال کی ضرورت ہے پھر سنو میری گل یار بس کر جتنا تیری دعوت ہے ایویں اڑن دا مطلب ہے یہ سارے جڑے ذاکر ہے بیٹھن تیرے دعوتی ہیں میرے نال اوہ آ کرے سے تو میں وہی دا پیو سا کیونکہ میں بغیر دعوت دے آیا یہ سارے نو دعوت ہے دعوت اللہ لڑ سکتا ہے جنگ مار سکتا ہے تے بانی نو پتا ہے میں دیساں کچھ نہیں جی واقع گیا تھا تے جے نو پہلو پتا ہے میں لیندا ہی کچھ نہیں آکڑا نہیں دینا میں ذری حوصلے چ رہو دو لائن آکھن دیو فضائل دیاں سبزیاں دے بھا تو رکھ سکنا ہے کیوں تینوں پتہ ہے دا خرچہ کتنا ہے علی نو جائیں نہ بنا تے دے علی نو کتھے رکھنا ہے علی خون دے معیار تے آپ پہ منی ویندا ہے کتاباں چوں علی نہ گول جیڑا تینوں کعبے دے اندروں لبھدا ہے اونوں کتاباں چوں گلے نہ شرم نہیں ہمدا دنیا تے ایک شیعہ قوم ہے جنہاں 12 آدھی کیویں لین پہلا کعبے دے اندروں لیا ہے چھیکڑی کعبے دی چھت تو ہے پہلے دین اسلام دا علمدار چھیکڑی وی دین اسلام دا علمدار یہ پہلے دی بیعت دا معیار چھیکڑی آن دسنا جے آونا ہے او منتقم میں بدلا لوان اللہ تے سدھا ہی ہو بن وقت آ گیا دعا منگو ہن آوے بندے پھسن لگ ویندے نہیں لائی امین آکھن دے چلے بیٹھے ہوندے نے مت مائی تلوار ہیٹھا میرا ایک لائن سنو علی دی فضیلت سمجھن کان ہکا سطر آکھنی آئی تے انہیں رولا پائے گیا ہے سطر ہک آکھنی آئی کہہ لے دھمی نال اٹھی کے نا جیڑا گلی ہے روٹی ودا منگ دو وے نا اسے نو آکھیں یار تینو تا گوٹ ہی پندی آنی نا روٹی ہے جو تا ہک مہینو اسے دے نا تے دیتی وان دے اندے نا تے منگ دا گنا جیڑے نے بولے کانو شرم آگے ہو سی مت وہ اکھی کٹ ونے تو آخے تینوں شرم نہیں ہمدا منگ دے تو منگنا پیندے تو پینن لگ گیا جی اے شرم جیندے ہمدئی تو وت مرن تو بعد خیال کریں اٹھی میں وہ نال جیڑا جنت منگدا نہ کھلو رہے بلکہ عطا کھلا کرے مسجد چلائے ونجے نا تا بندے نو موڑ پیچھے شک پمن لگ ویندا واجب اللہ دا ادا کرو بے نماز انہیں ان بھمدو ویندا ہے پانچ ویری جو منہ دھو تے اللہ دے گھر ویسے اللہ 70 ماں تو ڈھیر پیار کریندا ہے جویں ماں نو 10 ویری پتر دا منہ دھوانا پوے تا حیا نہیں کریندی بلکہ منہ دھوئیندی ہے لکدی نہیں ستھری چادر نال منہ پوجیندی ہے میرا منہ ہے پتر دا نہیں میرا منہ ہے
اللہ ہی تینوں پانچ ویری یاد دو تے میری بارگاہ وچ آ میں ویکھاں بنایا جو آئی ودا کیویں آپ ویکھاں گیا کر ستر ماہ تو زیادہ پیار بڑے خشک مجلس ہو گئی ہے اسے جملے تھے اپنے آپ نو مکمل نہ سمجھیا کر سوالی کہیں لئی مکمل نہیں ہوندا جڑے مکمل ہو گئے او موت منگو بات بندہ عبد بنی نہیں سکیا عبدیت دا شعوری کوئی نہیں تے بندہ دا میں بندہ ہاں جے تو بندوں میں آ تے کائی آیا تیرے کہانی عبد ہون دی آویا انہیں بنیا بدائیں اللہ جنو پہلا عبد سڑے آئے دا نا تو کلمے چی قرار کرے نا محمد نا عبد ہو و رسول پہلو عبد سڑے دا ہے وات رسول کرے دا ہے اللہ پہلو بندے نو عبد بنائیں دا ہے وات رسول کرے دا ہے اصلا تا آڑوینی آئے ایک بندہ سانو کوئی کام آکھے چاہا مجھے لے دایا میں نترا چار رال کے چاہا آکھیے اندر آ میں اندر نہیں گیا مگر چاہ نہیں آئی ہن ٹھیک ہوئے اوقات تو نکلیا بتاؤں سارا اسلام آباد بھیراما لوٹ لیا دین دے بقائے چ پیالی چاہ دی نہیں گزارن دی علی نصیب نہیں ہوندا بندے سجدے چاہ در مدیر سجدہ کیتا ہے میرے سجدے چ خدا ظاہر ہے انہا جو ہوں تینوں کیا پتا سجدے چ خدا ظاہر تیرے سجدے چ تو قیامت تک سجدہ کیتی رکھیں تے سر نہ چاہمیں تیرے سجدے چ تیری بندیائی ظاہر ہے خدا ظاہر نہیں خدا ظاہر ویکھنی تا میں تینوں سجدہ بھی کھاواں مردہ جیوات علی نماز پہ پڑھ دے کمبرا دے مولا جیواں نے مردے تے کرنے سجدے فرمایا سجدے کرن والیاں نوں دسے نا او رب کیسو سی جیندا بندہ بندے جیوا کے سجدہ کرے سجدہ بڑی عزت ہے عبادات دے رکنا جو سجدے رنگی عزت تینو کیا پتا بازار جلے اٹھن مرین دے ہیں ایک اٹھی ہو جائے جنو مارے آنے تو دے مو تو رات نہیں رک دی نالا لے اٹھ پچھے آ اٹھی کے بھاج پا میں آ مرین آنے تو ٹردہ نہیں آدھا کیویں اٹھی ماں میری کانتے بدے گا اچھا نال سجدہ پہی کرے اٹھی ماں مت جان پوے دے ہاتھ بدے ہونے کے کنا پڑھنا لیا دیا دو ترہ گلنا میں ساری زندگی تکلیف دے دیا ایک تو پہی دیگا لے پڑھنا لیا دے 9 لاکھ مارن اللہ حسین نو قرآن جوالا مارن 9 لاکھ آیا ہے مار نہیں سگیا 9 لاکھ کیوں وہ نہیں مار سگیا جیڑا حسین تائیں اپڑ نہیں سگیا غصہ لگتا ہے جلے پڑھنا لے آتے نا حسین نو ویک کے بندے دیر گھر تائیں رننے نا اے حسینیت نو نہیں رننے اپنے ارمان نو رننے نا جنو چھڑا منا لئی کوئی نہ یہ سو نو مار نہیں سکے تکا بیٹھے تکے ہویا پڑھن لے آدھر ممبر دے علی دی دی دے ہاتھ بدے نے مت ماتم کرے دی ہوئے انہیں اس میں آر دے نہیں بدے جو ماتم نہ کر سکے ترائے خاص عمل ہیں جس کو علی دی دی دے ہاتھ بدے نے پہلا عمل ہے ہائی ماتم نہ کر سکے دو عمل ہے ہائی جو مرضی نال نہ اٹھتے چڑھ سکے نہ رائے سکے تری عمل ہے ہائی کوئی جو بازار پتھر مارے نہ ہاتھ نال پتھر روک سکے نہ کہیں دی منت کر سکے مہندر بیٹھے بیٹھے کیوں بہ رہے ہیں ہو گیا گھر گھر بننے دیا اللہ آئے تو بہ رہے ہیں کیا کرنا ہے
میں تو بڑا تبخیری مزاج بندہ اس عمل میں بڑی تکلیف ہوندی یہ سر جک کر گیا یہ رو لے اتمو کر دے مو در حیران نہیں ہونا جتنیاں دیا میں آئیاں بیٹھیاں تو انو اپنی عصمت دواز دے کدائیں کہ گواہ دین دسے نے میں فلانی تکلیف اکسی کیوں دسا بیران دسے سا پیون دسے سا مار دسے سا رین دسے سا پتر نو دسے سا دیر نو دسے سا لگ دیا نو دوک دسی دا یہ تو سا کون ہو جنہ نو علی دیاں دیاں دے دوک کھلا دسے سا تو میں کدی سوچ جائی نہیں یہ گالت سیدان دیا یہ سیاد سنے نا تو کون ہے جنہوں میں دوک کھلا دسے نا میرے مو در بیٹھا گئے نا تین جو پتہ ہی کوئی نہیں تھا مطلب مجلس دے کیوں آیا کہیں تو پوچھتا لیں یہ کیا ذکر ہے جنہا اصلا مدے سننے ہیں جے تو سونی دکھا ہے علی دیاں دیاں دے وقت پوچھتا لائے جے تو ناؤں لگ دا تھا آیا کیوں ہے پتہ نو پتہ ہی نہیں تو علی دی دی دا لگ دا ہی کہیں تو اس سے لوے کہ آنا یار آلی دیوار جلے بغیر چادر دے لاش دے آتے کھلو گیا دیا پرچائیں دی نمو آج آنکھیں تا دعا منگا آمین آتا ہے لاش آل گئی میں نو پتلا کان پرچائیں دی نمو دعا مگنی بھی بیدی ہاں غریب ہے دیاں میں دعا مگنیاں تو امین آکھ اللہ قوم پیدا کرے جلے آپ نے انو چھوڑ کے تری غریبی تے رومانا ہے این آکھ اگر میں آپ پہ آگیا تو علی دی تھی دی دعا دا پھل لیں تیم آپ نہ سمجھ کے تیلو ذکر دسے میں قدائیں کوئی آپ نہ مرینہ تاکھیں گوا دیا انو تیرے گھر پھوڑی پہنا تیرنر جنگ مرے سی بھائی حیاء کر ایک طریقہ ہے مرتے لگے پھوڑی میرے گھر پہنے ہیں کٹھے کر بلائیں پھوڑی تھے آگئی ہے یہ کیوں جائی کہتا ہی فرق سمجھے جنہاں دی پھوڑی آئی ہو جنت البقیہ سونی لگ دی آئی روزہ رسول تے لگ دی آئی کربلا جنگلہ چے لگ دی آئی جائیں پاونی آئی ہو زنجیر پات محمل تے آ دی آئی میں جو ٹوری وینی ہوں کوئی تا تیری فیسی سمجھیا کر نہ روزے میں چھوڑ دے سا تھکا جو بیٹھا میرا امتحان نہ لے نا تینو وقار دا ہی نہیں پتا تو حسین دا لگ دا ہی کی دیگر نال بی بیاں نو پچھ برکے چاہتے ٹورن لگ پم دیاں مطا نیرو ونجے تا کوئی گواہ دی پچھ لے کے دیئے ماں یہ سے لگل لیچ بجی ٹورنی تیس سے لتائیں بیٹھی امت رو پتا ہی کوئی نہیں انہ ساڑیا بزارہ چرو لاسط میں جنہی ایسے لے کھانے پکاونے ہاں بال کو لے بانے ہاں برکے پاکے ایسے لے تائیں رومن کانا ہیاں بیٹھے ہیں مطا وہ آکھے میں راضی ہاں جنہی بزار جو اٹھی نائی سکتے جے بندے دی ہائے نہیں نکلی اس بندے دا اپنا مقدر ہے میں بات تنو ایک لین سمجھاونا چاہنا تو حسین دا لگنا ہے لگنا ہے تا آوائی تھا کر کدھائیں گٹھائی بندے لگ دائی ہوں دن تو فوت کی دا سنن نا جنازے تے بننا ہے بیوی نوا دن کپڑے استری کر میں جنازے تے بننا ہے کوئی لگ دوں دا ایک ہوئی ہوں دا جن چار بندے نپ تکلے بدے اندر تر نہیں سکتا انہوں ویک لوگ آتے رہے شاید مرانا لے دا لگ دا ہے جن افٹوری نہیں پیا سکتا تو جو مجلے سے جا باندھا ہے مو ہو لکا باندھا ہے جہاں میت لگتا نہ ہوئے تو حسین رومنا نہ مو تے کپڑا دے کے نہ رنہ کر لا تے رنہ کر چھتری شہرہ چادری کائی نہ ہی دے نہ ہی نہ ہم چاہاں دے دے آدھی آئی کوئی بے جرم گھٹا پانچ منٹ باقی میں پڑھنا ہے سیدہ کر دعا کرنا ہے جنہیں نیک نظریہ رکھ دن کریم اللہ انہوں سیلہ تا فرماوے ایو کام خوشیاں تے خرچ کر سکتے ہیں سیدہوں کوئی میلہ چلو آئے ہوا کوئی پتر پر نہ آتے اتنے خرچے جکریں ہاں سارا سال بنتا کریں نہ لڑنا ہے ضرور ہمیں آئے گال پھوڑی دیئے کونوں نہ جنی پھوڑی ہے جہاں لئی بدا کئی نو راضی بدا کریں نہ ہے وہ تا آجی کربلا آتا ہے میں غریبا کوئی ہے جرا میری مدد کرے دیانا ہے میں کہتا ہی کربلا ہوں یہ تو آنا ہے میں علمہ کے درمیان کھلوتا
عباس مولا دے بازوان دی مینو قسم ہے جنہ بازوان تے علی دیا تھی یا برک لئی وتی انہ بازوان دی قسم ہے جلے تو آنا ہے نا حق کدی میں کربلا ہوما جی میں تو آنا ہے تینو حسین انجے کربلا یاد کیتا ہے زخمی آئی نا تجلے نائٹ ٹر سکتا ہو سے لیا دا شیعہ کدی کربلا ہویا کدی اپنی اکھی نال ویکھیا لوگا مینو تھکا تھکا کے ماریا لوگا مینو زخمات ماریا مینو روا روا میں تیرے امتحان نہیں لیندا اتنی دنیا غربت وچ مصروف ہو چکی ہے سلام ہے انہاں اکھیں نوں جڑیاں حسین نوں روئیں صاحب وقار ان اکھیں کیڑیاں مختاریاں نے جڑے ماتمی معاشرے تے وئی سب تے بتول اکسی میں استقبال کرنا پورا دنیا سنی نال کی نگری دنیا دا پہلا قیدی مولا سجاد رات لوں کے دربار کھلا دے تخت بہالیا مینو شام غریباں تو ڈھیر دکھ لوائے مینو بازارا تو ڈھیر دکھ لوائی مینو دربارا تو ڈھیر اج دکھ لوائی تخت لا دا زنجیر لہائم تیرے دکھ واد کیوں گائن آدلے دا کھنا تخت تیرے نالو بیٹھین کہے میری ماں دا برکا لٹھے کوئیو نالو کول بائے جنہ میری بھین دا داج لٹھے اجائیو تیرے کول بیٹھے جائے میرے بابنو تیرا ضربہ ماری حسین دی بھین تو پتر منگیا کر جڑا حسین دا ماتمی ہو جتھے مجلس کرائی کر کوئی نہ کوئی شبی برآمد کرائی کر تابوت برآمد کرایا کر کہیں نہ کہیں غریب دا جنازہ برآمد کرایا کر عہدہ کرایا کر جہاں چایا کہ نہیں شام دیا عورتاں دیندیاں نانا دیا مینوں ویکھن دے